سنو بی بی نے لکھایا سیاں میرے نبی نے آپ سے متعلق فرمائے کیا فرمائے قرآن 48 بار آیا فرمائے بسم اللہ الرحمن الرحیم وإذ قال عیسی ابن مریم یا بنی الموت اولا ما ذاك
موت آ گئی جب جناب حضرت ابو حمزہ 14 سال دی عمر والا مسجد نبوی دے اندر ریاض الجنت دے اندر فوت ہو گیا میرے پاک نبی دا غلام حضور دے در اقدس تے پہنچ گیا انتظار کھڑا کرین دے لیکن سنو سارے پاک نبی دا دروازہ دی کنڈی کو نہیں کھڑکیندا آواز نہیں دیندا دستک نہیں دیندا انتظار کھڑا کرین دے حضور بہر تشریف کھینا میں تے میں درخواست پیش کراں سنو بھائی صحابی رسول نے کیوں نہیں کنڈی کھڑکائی قرآن کو پوچھتے ہیں کنڈی کیوں نہیں کھڑکائی آواز کیوں دی یا رسول اللہ میں تیرا غلام میں کھڑا حضور بیت تشریف کے لاؤ اللہ کی قسم اللہ نے پابندی لائی قرآن سورہ حجرات ہے رب نے پابندی لائی خبردار جی میں آپ نے دوست دے بوہے دے ویندے ہو رشتہ داراں دے غیر رشتہ داراں دے دروازے دے بن کے من منی نال کنڈی کر کے کہہ بات دیندے ہو پر میں خبردار میرے حبیب کو نہیں پتہ ہے قرآن بھائی دعا مانگو اللہ قبول فرمائے آمین آپ مجھے بھائی اللہ کریم میری تلاوت کا ثواب حضور تفید محمد شکیل مرحوم کے روح کو ثواب پہنچا دے سارے آمین آنکھو فرمایا ان الذین ینادونک من أكثرهم لا يعقلون قرآن اللہ فرمائے جو لوگ میرے پاک نبی دے حجر مبارک دے بارو کھڑے ہو گے نا اے سونے نبی کو آوازاں دے نا اللہ فرمائے اکثرهم لا يعقلون انہیں جو عقل والے نہیں تنا نہیں جانے نہیں تنا جو آقا دے دروازے دے آکے اپنے محبوب دی امن دی انتظار کرے دنیا دا امیر دنیا دا ایم پی اے ایم این اے جب دن نرسل دا پیا ہوئے سیکٹری کلوار نہیں کھڑکا مان لینا سیکٹری دا دروازہ نہیں کھڑکا مان لینا منیجر ان دے حویل کے بوہے تک نہیں بنیا لینے کیوں کیوں نہ دے آرام دا وقت ہے ساری دنیا جہان دے امیر غریب عمراء فقراء حضور دینا لین دے خاک مبارک دے قربان کر چھوڑا خاتون جنت باپ دی جتی مبارک دے خاک دے سر دے قربان کر چھوڑا کہ دا او نبی ہے جسے اسرائیل بھی بغیر اجازت گھر میں داخل نہیں کیا ایمان والا ذرا سنو دروازے دے انتظار کھڑا کریں دے وقت آیا زہر دی نماز دا ویلا آ گیا انو جناب حضرت بلال بن رباح رضی اللہ تعالی عنہ نے اذان پڑھی سجنو ذرا جملے دے غور فرمے سو اذان پڑھی حضرت بلال ملا دی اذان نہ آئی عام جما صوفی دی اذان نہ آئی جناب حضرت بلال بن رباح رضی اللہ تعالی عنہ دی اذان آئی اے او بلال اے جے پوتا دا مکے دی سرزمین دے اوتے سجدی دا کس کا چھڑ تو میں مسجد میں کھڑا جاؤں بلال تو عظیم جوان ہے جے کعبے دی چھت تے کھڑا ہو کے اللہ دی آزان پڑی ہے اللہ کا نام بلند کیتے جملہ کرنا چاہنا بطور کس بطور تحفہ جب حضرت بلال بن رباح رضی اللہ تعالی عنہ بیت اللہ کی چھت سے تشریف کھند گئے عرض کریں دین یا رسول اللہ تیرا مسجد نبوی دے اذان دینا سونے مشرق مغرب کیڑے پاسے منہ کرا پہلے تو بیت اللہ دے پاسے منہ کر کے جانے نہ رہ گیا سیاں جب بیت اللہ کی چھت تے کھڑا ہو کے اذان پڑھیے کیڑے پاسے منہ کر کے جانے وا لوگوں سو تہانے تے میرے پاک نبی نے فرمایا او بلال ہن تونی کعبے والے پاسے منہ کر کے جانے نہ رہ گئے اج کعبے تو رخ نہ کر کعبے دے کعبے نو دیکھ کے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفی علماء اہل سنت سن بلال نے کعبے کی چھت اذان دی تھی یا نہ دی بھائی کتنی نا کہ مومن دے سینے ٹھل دے گئے بت پرستن دے سینے چیرین دے گئے ہے صحیح کیسا منظر اسی جب حضرت بلال نے کعبے کی چھت دے کھڑے ہو کے اللہ دے نام بلند کیتا اسی اپ خود دوجو میں نہیں سنوں اللہ کا سبحان اللہ
ایمان والا سنو جب جناب حضرت بلال بن رباح رضی اللہ تعالی عنہ بیت اللہ دی چھت تے جڑے کھڑے ہیں حضرت بلال دے سونے پاک نبی دے نبوت والے مکھ والے پاس رکھ کے تے کیا کو بلال نبی سہی کوڑے دا کھڑے ہیں تے نبی سہی حضرت بلال کو لے کھڑے ہیں تے حضرت بلال فرمیندے نے کیا فرمایا اللہ جب جناب حضرت بلال نے اذان مکمل فرمائی رضی اللہ تعالی عنہ نے اذان دی ہے اللہ کے پاک نبی اذان سن کے گھر تو باہر نکلے گلے اپ تشریف کھنا ہے لوگوں صحابی رسول دے کھن وچوں سنن گردن جھکائی ہوئی ہے اکھنیاں کی چویں میرے محبوب نے فرمایا او میرا غلام کیوں دروازے تے آ کے کھڑے تھیا سبحان اج درد فرید میں داستان سناون دی خاطر آیا حضور نے فرمایا بول کیا سناوا چاہنے عرض کہندے یا رسول اللہ او بچا جیندا نا حمزہ ہے سونا تے پیار سو ابو حمزہ بھلے نے 14 سال دی عمر والا او نوجوان مسجد نبوی دے اندر ریاض الجنت دے اندر فوت ہو گئے لوگ ذرا سنو سیاں فوت ہو گئے آپ تک آیا پیغام دے مرضی خاطر آیا سونے پاک نبی صلی اللہ علیہ والہ وسلم تشریف کہندا ہے جڑے ویلے حضور ریاض الجنت دے اندر آئے مدنی سرکار نے ہوں اپنے غلام کے چہرے کو ابو حمزہ کے چہرے دو کپڑا ہٹایا مدنی سرکار نے یبو اللہ فوقائی دی ہندنی ساتھ حد اپنے غلام کے چہرے دے پھیرا چہرے کو دیکھن دو بعد حضور نے کپڑا غلام کے چہرے دے رہ دیتا اور صحابی رسول بول گئے آج کہتے یا رسول اللہ جے کسی جادت دے ہو تم میں ایندے جنازے دا اعلان کرا مدینہ پر منفرد دے گلیاں دے اندر چوکاں دے اندر بازار دے اندر ان جنازے دا اعلان کراما سائیں اجازت جاؤ تے میں اس سے اہتمام کرا تے کفن دے اہتمام کرا سنو سنے پاک نبی دے غلامو میرے پاک نبی نے فرمایا لا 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 نا ان جنازے دا اعلان نہیں کرنا ان دے غسل دا اہتمام نہیں کرنا ان دے کفن دا اہتمام نہیں کرنا سونا کیا بغیر غسل دے بغیر کفن دے بغیر جنازے دے اطلاع دے ایکو دفن کر اللہ دی قسم سونے پاک نبی دے کھم مبارک وچ سو آ گئے حضور نے فرمایا نا پہلے منو ان دی مٹھڑی ماں کو جلا دو جی نہیں دی ماں آ کے اکھے میں اللہ دے نبی ہوں میں اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت و شان مصطفی حضور کیا فرمایا سونے محبوب نے فرمائی منیا کھو اندی اما آسی میں اللہ دے نبیوں نے پوچھا جی میں اندی ماں آسی میں اللہ دے نبیوں نے کرے اگلا جملہ ذرا غور فرماؤ صحابی رسول سونے محبوب دے دروازے تے جب حضور اندر ان صحابی رسول دروازہ نہیں کھٹکایا حضور مسجد نبوی دے اندر صحابی رسول کے دروازہ کھٹکایا مندق الباب کون ہے دروازے تے ان صحابی میں حضور دے غلام صحابی آیا کنا کیویں آیا ہو فرمایا جڑے گھر دے اندر 7 سال تو بی بی مہمان ہے اللہ دے نبی دے گھر دے اندر جدنا حضرت بی بی ام صاحبہ ہے میں پیغام چاہ کے ہمیں کو سونے محبوب بھیجے ام بی بی کو اکھو پردہ کر کے نا ذرا دروازے تے آ کے میں اب پیغام دے سن گیا اولاد والوں اللہ واسطے ذرا غور فرمے سو بی بی ام صاحبہ دروازے تے آئیے بی بی ام صاحبہ دروازے تے صحابی ابھی بھی دروازے تے آئیے میں صحابی رسول دی گردن جھکی ہوئی اکھ میں جو آنسو ہیں بڑھڑی اممہ نے بڑھڑی بی بی نے فرمایا بھائی کینے آئے مو جڑے میں رسے لے رہے کیوں مو بھر کے کینے آکھا تے لپو تو فوتی گئے اور لوگو ان بڑھڑے ماں باپ کو پوچھ کے دیکھو نا جنہ دیکھو اچانک نوجوان بیٹے دی دلا پہنچو ہیں اچانک اگر فوت تھی بھی گئے نا تو رشتہ دار خیال کرنا ہوئے اینا کھا بس اکائے تکلیف ہے
بس تکلیف ہے ٹھیک ہے تسلا دے دیا رزلٹ سنیا کر دے بیٹا فوت ہو گیا ایمان والوں در سنا جناب حضرت بی بی ام صاحبہ دروازے دے آئی پر میں نے بی بی میں خود نہیں آیا اللہ دے نبی دا بھیجا ہویا آیا کھڑا پر میں نے سبحان اللہ میرے محبوب دا کیا فرمانے سناؤ دساؤ جلدی کرو تے نہ لاؤ ان صحابی رسول دا کمچو آنسو آگے پر میں نے بی بی تیرا لخت جگر تیرا نور نظر تیرا ماہ جبی حضرت ابو حمزہ فوت ہو گئے
خوشخبری سنا دیو سنے محبوب نے فرمایا بی بی جو دل دی ہوئی تے دس اج کے نجی یا رسول اللہ میرے دل دی تمنا ہے سنو بھائی ماں باپ دی دعا کتنی تیز رفتار ہوتی ہے اج یا رسول اللہ اگر اجازت دیو تو میں اپنے بیٹے واسطے دعا منگا چا حضور خود نہیں منگی توجہ اٹھاؤ ترجمان سننا چاہ کے دیکھو احادیث سیاسی تے کتاب چاہ کے دیکھو حدیث موجود ہے اج کے نبی یا رسول اللہ اگر اجازت دیو تو میں اپنے پتر واسطے دعا منگنا چاہنی ہاں مدنی سرکار مسکرا کے فرمائے نے بی بی تو منگ دیا میں اللہ دے نبی امین او کتنی امین بی بی اے کہ رب کو منن والی ہے منگن والی ہے اونوں تو دعا تے امین اکرم الا حسین دا نام ہے دسن بی بی کیا کہ سجنا ذرا سنو سونے پاک نبی صلی اللہ علیہ والہ وسلم سیران دی کلو بیٹھے اے بڈھی اماں اپنے بیٹے دے پیراں دے کلو انج بیٹھی اے پہلے نے پیراں کجنا بلا ہاتھ لیندی اے پیر سیدھے کر کے اپنے بیٹے والے پاسے منہ کر کے وچ دعا تے ہاتھ اٹھائیں آسمان والے پاسے روح اٹھا دی دے آسمان والے پاسے منہ کر کے دے رب کلو منگنا شروع کیتے پر میں نے اللہ تو جان جڑے ویلے میں گھروں ٹریاں میں بڑھڑا خامد رکے نہ رہ گیا جوان بیٹے رکے نہ رہ گئے جوان بیٹیاں رکے بھی رہ گیا میں کو پیکا خاندان دے سارا خاندان بھی رکے نہ رہ گیا کہ اسلام قبول نہ کر جی میں نصرانی عورتیں عیسیٰ علیہ السلام دا کلمہ پڑھتی رہے مل ای مسلمان دے نبی دا کلمہ نہ پڑھ پر میں نے اللہ تو آپ جانے میں سب کو چھوڑیا اولاد چھوڑ دیتی بیگیاں چھوڑ دیتا معصوم بچے کو نہ لا کے آئی ہاں ہن جے ویلے بچہ پوٹڑ گئے پتر پھوٹی گئے عرش والا میں پچھلا کو کیا منہ نکلے سا آخر گئی دا ہائی پوت گئی دا ہائی نبی دا کلمہ پڑھن دی خاطر لیکن پتر مروا کے آئی ہے پتر فوت ہو گئے اجڑ کے آئی ہے اجڑے ہوئی آئی ہے لوگوں دعا دے ہاتھ اٹھایا ہی آیات فرمائی اللہ تیرا فرمان ہے کیا اللہ تعالیٰ اپنا فرمان ہے رحمت نبی تمام دروازے دے موجود روندی ہوئی واپس ونجا اللہ گل تھاندی نہیں اللہ جڑے سونے نبی دا کلمہ پڑھے اللہ ہی نبی دے وسیلے دے نال دعا منگدیا میرے بیٹے کو زندگی عطا فرما اللہ میرے بیٹے دی روح واپس کر لوگ اللہ دی قسم دعا منگدی بیٹھے مدنی سرکار نے اپنے فرمایا آمین آمین اللہ سیاں جی میں دعا مٹھی منگدی ہے کسی کی دعا قبول فرما کے کیا مطلب اللہ جی میں ماں آدھی زندگی واپس والا اللہ ان بچے دی روح واپس والا نے فرمائے اور لوگوں اللہ دی قسم جکر ماں دعا
نبی ہے تے نبی دعا منگے وہ دعا دا کیا مقام دے شان سبحان اللہ اللہ تعالی اس نوجوان دی قبر کو جنت دا باغ بنا امین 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 عجیب گانے بھائی مردے کو زندگی مل گئی ہے عجیب گانے بھائی مردوں کو زندگی مل گئی ہے تے قران نہیں پڑھیا تے جس پا رہا ہے دوسرا کوئی تریتیا یا تے مبارک رب دا یار بیٹھا ہے اور رب دا یار کون ہے رب دا دوست کون ہے حضرت ابراہیم علیہ السلام وقت خد اللہ ابراہیم خلیلا اپ بیٹھے ہیں دیکھیں دے دے اللہ کوئی ہاں میں دکھا تے صحیح تو مردوں کو کیویں زندہ کرے نے قران ہے تو مردوں کو کیویں زندہ کرے نے اللہ فرمایا قال لم تؤمن کہتے کو یقین کہنی قال بلا بلا کے لیے تمہیں نقل بھی اللہ سیاں میں تیری قدرت کو اپنی اکھی نہ دیکھنا چاہتا فرمایا شاہ فرمایا میں کوئی چار پرندے پکڑو نا مختلف جنسان دے ہوئے انہوں کو پکڑ کے زیبا چا کرو حلال چا کرو انہوں کی گردنا سر رہا اپنے کوٹ چا کو باقی سارے جلے تھاڑے میں کیمہ کیمہ کر کے رلا ملا کے پہاڑا بھی چوٹی دے رکھنے والا ایمنا کو سادے دیکھ میں خدا دی قدرت کی مجھے آپ کو سنو مچا یہ نہیں تھوڑے اللہ کیا تو سنو سبحان اللہ سبحان اللہ دعا منگو اللہ کریم میری تلاوت قبول فرمامن سجنوں دیکھو جی میں ہاتھ کا پنجے انگلی برابر کہنی سارے سجنیاں والے برابر کہنی کوئی دے ایک نیکی بیٹھا ہو جی دی آمین دے سب کے اللہ سب دی دعا قبول فرما دے آو یارا قرآن تریجا سپارا ہے دوچھی ہے یاد تریجا سپارا دوچھا رکھو تریجی ہے یاد مبارک ہے کیا کربلا ہے کربلا تو واپسی ہے او جوان پیان دے کربلا تے شہیدان دو بات ہوئی 40 سال زندگی گزری ہے کتنی صحیح کربلا تے شہیدان دو بات 40 سال مدینے میں زندہ ہی ہے 40 سال کے عرصے دے اندر خدا دی قسم جا کے پیدا صبح شام میں دوپہرن ہر ویلے اکھاں وچ آنسو ہن کون ہے جس وقت پانی ہے چیخ نکل ویندی آئی کھانا میں چیخ نکل ویندی آئی اور کون ہے جائیں اپنے اکھاں دے سامنے اپنے باپ کو ذبح کیندا دتھا اپنے بھائیاں کو ذبح کیندا دتھا اور لوگوں اپنے خاندان کو شہید کیندا دتھا او جوان ہے جنہاں امام زین العابدین ہے مولا علی دا کوتلا ہے امام حسین دے لخت جگر جملہ کرنا چاہنا آپ جو واپسی تشریف کی دیا ننا نومان بن بشیر او لانتی عبید اللہ بن زیاد بڑا کوفے دا گورنر انہاں کولو پہلے اے جناب محترم حضرت نومان بن بشیر رحمت اللہ علیہ چاکو ایکو نبی دے خاندان نال بڑی محبت ہے بڑا پیارا نومان بن بشیر کو نبی دی آل دا حبدار ہا لیکن عبید اللہ بن زیاد نومان بن بشیر کو معطل کر کے اور عبید اللہ بن زیاد ظالم کو کوفے دا گورنر بنایا جب آپ واپسی واسطے آئے نومان بن بشیر دی ڈپٹی لگی 500 آدمی دا دستہ ہے جو حضور دے خاندان کو مدینے واپس کی دیا نے اللہ واسطے یہ جملہ ذرا غور نال سن سو دوپہروں دا ٹائم ہے گرمی دا موسم دوپہروں دا ٹائم ہے مہار کیندے ہاتھ دے اندر خاندان نبوت پاک دمن بی پی دے سواریاں دیا امام زین العابدین دے ہاتھ دے اندر مہار زبان دے قرآن دی تلاوت جاری ہے اکھاں وچ آنسو جاری ہے کپڑا ہلیندی آندی ہے اشارہ کریندی ہے
رکھنے والا رکھ ونجا رکھ ونجا میں قدری دی فریاد تک سنی ونجا جناب امام زین العابدین دی نگاہ ولایت اٹھی تریجے امام دی تی چوتھا امام دی نگاہ ولایت اٹھی جناب امام زین العابدین نے سواری روک دیتی ہے آن محمدی اما پاک بول پئی ہے پر میں نے من لالا گرمی دا موسم ہے کیوں پہ رک دیا پر میں نے اما گرمی کو دیکھا پھوپھی اما گرمی کو دیکھا یا پہنانے دے کلمہ پڑھن والیوں بی بی کو دیکھا جڑی دوڑ دیا دیے کپڑے تے اشارہ کر دیا دیے جب تک میں دی فریاد نہ سن سن او تو ہی میں اپنا قدم نہ چیسا علاج کرو لوگوں علاج
کتھیا کیا علاج کیا کوئی دوایا نہیں کوئی کیا نہیں بخت بلی نے امام نے دعا دے ہاتھ اٹھائے تے آکھیا کیا پر میں نے اللہ کربلا دی دھرتی رو تیلو منگدا ہے میں نے ماریاں اج میں دے منگن دی واری آئی ہے رب دے تے من دی واری آئی ہے
جنا رب دے طرفو رزق آئے جو حضور دے کول صحابہ بیٹھن رب دے بھیجو ہے رزق کو کئی صحابی دی نگاہ نہیں دیکھ سکے نہیں نہیں حضور نے فرمایا میں رب کھویندا وی ہے تے پیلیندا وی ہے ہن حضور اپنے محبوب کو سحری دے وقت ہی کھویندا تے افطاری دے ویلے کھویندا تے سحری ویلے پیلیندا تے سحری ویلے کھویندا تے پیلیندا وی تے رب دے طرفو رزق آندا تے حضور کھان دے صحابہ دے دل کئی صحابی دی نگاہوں رزق کو نہیں دیکھ سکی اوے جن جیویں کیا رزق رب دے طرفو آئے او رزق کو صحابی دی نگاہ نہ دیکھ سکے جے رب شہید کو رزق دے وی مولا دی نگاہ کو کیویں دیکھ سکدی الحمد لله رب العالمين جمعة المبارك تدی ہے سفر بھی کرنے چھوٹ کی درخواست ہے میرے سفر کا ساتھی اور ڈرائیور بھی ہے